سلام سلام everybody سلام ديكم كمي وعلكم كمي كأنكم كمي لكم welcome back to my channel welcome back to Hairy Love لو ما عندي شاي حزنا متينا لنا كنت لمود مالتي بنا أي متأتن عطانا يتجزئن بنا يلن حواتي معاري سلزي I don't know معاسي خجزوت ناي عطان كستاي انتي سكوينين أتي ناي عطان أفتن دحابي الشادات راح يزيشيت حواتي معاري ناو أخي كيركا جيزي سيني حافتهم كاف جزا ناف سرح كاف سرح ناف جزا كاف جزا ناف سرح خوينين سلزي يغريتها قور لي صباح كن قدامي hopefully كيدا خجز مالتيو بزي عطان بون كا هيرمون أي تقرباني حواتي معاري ني أركتوت عطان طفاش وين يسمعني بون سلزي جدا عطان كهلوال ولا مش هي عطان زقبر سلزي باللي ينبر سلام ديكم كي كل السلام دي حواتي معاري كميل لكم سكشاينا نقضى حمو لو ما عندي استلاتنا كميل لكم كل السلام ديو لو ما عندي رأستنا بزعبا فالنتاينز دي مالتي سلزي أوالد أبزن تحرى اللي خنتا أكبا مخنيات مبزحتي جيزي فالنتاينز دي عندنا والدي مالتي عندنا والدي حواتي معاري نقرات هاي تقلابت نوالدي عندي مالتي سلزي عركخي ويسب أيكي دحانت سبأي دحان قلا تتقرف على بزعبا سبأي سبيتن ديوم حدار قلا بزح زارب عيدلني أنا هو جن أبزي عركنت كلهم مالتي أفقرا وعركنت كلهم ناي فالنتاينز داي زخوانا جيفت اندحر زي متسيكي وي ناي فالنتاينز داي ناي إسرع قرشي ولا فلاور ناي 10 قرشي اندحر زي متسيكي حبيبتي بلوك كبريو نزود دي بلوك كبريو يبلكنا لخو نمنتاي خو مزبزو لخو كبلني كزاربي مالتي قال لي خن كتب لها تخليخن فالنتاينز داي أو حبشة بوزح يفلت إنيو قال ملتات قالت كتب لها نسونات كن ستانداري وخو مكتب لها تخليخن فالنتاينز داي جن أب كل يو أب كل عالمي ناي معالتي فقرات أو حبشة وني فلتيو أي لمدنان كم عين تريتمنت أي لمدنان كم أي قبئناني تبلان دحركين كنت راح يكون كتزاربات خلا مالتي سلازي إتي أحانتي كبرتي بالنستيت جن فقري يقبئني وجيفت يقبئني فلاور يقبئني ونعاي يقبئني وتبل بالنستيت راح نزي فيديو تسمعوا مالتي سلازي نسخات كن كبرات كم عمق يخن حواتي معري أفكاري خن كوينو فالنتاينز داي ولا حانتي جيفت ندحر زي مسألكم كوينو ما حد خفيت كن نيوبولو خمس يوم حين تذكر تبعتي أيد لي خن يوم بفتس أمر أيد لي خن قال ندابول خاص أي تجاجي جيزي خلكا جيزي كتطفيه بالكان ምናልባት ክትብላ ኣነ ሕጂ ብዛዕባ ቫለንታይንስ ዴይ ናይ 50 ቅርሺ ናይ 20 ቅርሺ ኣይኮንኩን ዝዛረብ ዘለኹ እንድሕር ዝተውዒልክ ናለይ ትዘረባይ ሰብ እንድሕር ቫልዩ እንድሕር ሂብካ ሓደ ሰብ እዩ ጊፍት ዝገዝአካ እዚ ሰብ እዚ ግን እዚኦም ኣዕሩኽትኩም ተባሂሎም ዓኪኽ ተባሂሉ ኣፍቃሪኽ ተባሂሉ ኣብ ቫለንታይንስ ዴይ ግደፍዮም ሞ ትኻልእ መዓልትታት ገለ ትኻልእ መዓልቲ ኖርማል መዓልቲ ሞ ድሓን ንሕለፎ ሸለሌልና ኣብ ናይ ቫለንታይንስ ዴይ ኣብ ዓመት ሓንቲ ግዜ ናይ 20 ቅርሺ ፍላወር ክገዝእ ዘይክእል እንድሕር ኮይኑ ወይ ሃብ ቫለንታይንስ ዴይ ኢሉ ዝኾነ ነገር ጊፍት ክገዝእ እንድሕር ዘይክእል ኮይኑ ይብለኩ ኣለኹ ኣባረርዮ ንየበልዮ ብሎክ ግበርዮ ይብለኩ ኣለኹ I cannot say this enough ኣሕዋተይ ማዕረይ ንስኽን ፍቕሪ ይግበአክን እዩ ኩሉ ዓለም ሙሉእ ኣብዚ ሕጂ ሰዓት ማለት እዩ ኩሉ ዓለም ሙሉእ ኣብዚ ሕጂ ሰዓት ፍቑራት ዘበሉ ማለት እዩ እንታይ ብዝወሃቡ ኣግረፎም ናይ ፍቑራት ገለ ኣነ ከማን ኣነሲ በተዓቕሚ ምስ ጓለይ ማለት እዩ በተዓቕሚ ምስ ጓለይ ፅባሕ ጊፍቲ ክንወሃሃብ ኢና ማለት እዩ እዚ ሕጂ ናይ ፍቑርን ናይ ዓርክን ናይ ሰበይትን ገለ ጥራሕ ዘይኮነ ንተፍቁሮ ሰብ ትግደሰሉ ሰብ ብኡኡ ኬር ትገብር ሰብ ኣብ ሂወትካ ብጣዕሚ ቦታ ዘለዎ ሰብ ተኽብሮ ሰብ ኢኻ ከምኡ ትገብሮ ማለት እዩ ስለዚ እዚ ወዲ ተባዕታይ ዝግን ከምዚ እንድሕር ዘይገብረልክ ኮይኑ ዝኾነ ዓይነት ጊፍቲ ኮነ ዝኾነ ዓይነት መሰጅ ገለ ይኩን ሃብ ቫለንታይንስ ዴይ ገለገለ ኣይኮነን መሰጅ ኣብ ማዕፀኺ ጊፍቲ እንድሕር ዘይመፂእክ ኮይኑ ጊፍቲ እንድሕር ዘይሰደልክ ኮይኑ ናብ ድራር ኣትሊስት ናብ ድራር ዘይወስደክ እንድሕር ኮይኑ ዘየዛውረክ ኣብ ቫለንታይንስ ዴይ ኣኺ ኢንጀነራል ምሳኺ ዘይሕልፍ ጊፍቲ ዘይበክቲ ኮይኑ ይብለክ ኣለኹ ብያበልዮ ንስኺ ዓርኩ ፍቃሪተ ዘይኮንክ ንስኺ ከዳሚት ኢኻ ሓቢብቲ ከዳሚት ኢኺ I need to tell you this guys ምክንያቱ ኣነ ተዘይነጊረክን ማንም ሰብ ኣይነግረክን ሰብ ከምዚ ኢሉ ተዘይነጊረክን ኖርማሊ ዝመስለክን ንዓኽን ሒዝለይ ኣይመፀን እንዳሓነ ብሓበሻ ወዳትስ ብዙሕ ኣይፍለጥ ንስኺ ናይ ተመኽንያሎም እንታይ ኮይኖም ሓበሻ ወዳት ከም ሓበሻ ወዲ ሃርድ ወርኪን የለን ከም ሓበሻ እንታይ ሓበሻ ወዲ ኮይኑ ዶ ገዲፉ ክለ እዩ ሓቂ ዶ ሕጊግ እንዲ ዝብለኩ ዘሎ ለይቲ ኣብ ደስ ዝበሉ እንዲ ዘውፀኩ ዘሎ ሓቂ ሓበሻ ወዲ ሓበሻ ስለ ዝኾነ ኣይፈልጥን ኣይትበልዮ ድላይ ምሽ ይገብረክሎ
فلاور كجزء زي الفقر دي زلوا بالعليهم إذا أنا يسالس قرش فلاور نعيس رعاسة قرش فلاور زي جزء يزلوا زي نحمش قرشي شوكولات زي جزء فقرين حرالو هيوتي I don't know بس أنا عخني زملكتنا عن وسانة أنا بالتعمي زحرقني زي فقرات تباهلهم أفكاري نعي تباهلسي أب معلت فقرات زخانة فلاور دي ولا زخانة جيفت دي نعيك حقوسن زي قبل اللي نحكوين بيرسونالي بلكن لا أنا عارك تزلون بيرسونالي بيا مبالكون صباحيت بيا مبالكون ذات سواي خانات كن ستاندر كتفل تقل لكن نسغنسي دك انستيس قال نسيتي كبرتيا أحواتي معري قال نسيتي كبرتيا معرخ عندي كبرات مخان كتفلت لكن فالنتايمز دي كان نودي كونن تقل لا ونقالك عندي فالنتايمز دي كتبوا تخلي خن نسخن ولا جيف تكتبوا تخلي it depends جن نفس خن بعل خن كتخبر على لكن أحواتي معري أنا بحكي I'm telling you اندحر ولا حنت نجرب زعمت زي اندحر زي هي بك حبيبتي بيا بريو بلوك بريو نعخي زقباء ودي تبعتك أي تسألني خي نعخي زقباء فلاورز جز الكديو زكنا خنا كديو أتلي صاب حنت عمت حنت جزء مالتي إذا كله فقرات تريهم اللي خنا أبزي في السوشيال ميديا أنا حجي كم زنا السوشيال ميديا زتجانني بقى سبرايز إلكا بقى شد أنا ناي السوشيال ميديا فقرة إنه وفقري بلوني حق خويني يسمعني ساكت شو أوف خويني يسمعني أنا خو معينة تكون كنت بلا كنت بقى بقى عارات بوزح فلاور ملي خدو أي حبان بلادو قلمت أنا خو يكون كنت بلا basic love نحر زي ريهم كينهم نورمال حانت فلاور زي حانت تريالهم أبزي شو نورمال سوبر ماركت حانت فلاور أي حشوت يوم حكي حانتي نقولك أمالس كان دي واقع 10 قرشي واقع حواتي معري شوكولات كان دي واقعو 3 قرشي ناي 3 قرشي مس أنا تأمي بيرو كبكن إتي ناي واقع يكون أنا حجي تو واقع يكون كن زري إزلوخ بزعبة تجنزب واقع يكون كن زري إزلوخ حكي بتأمي حسري فلاور حكي 10 قرشي تي 10 قرشي حكي نسي كون كن كتري إزلكن هو جنزبي زي فقلنا عندي قال ملتات دو جنزبي دلني أنا من تاي فقر بجنزب يختبل تغليهم تيهم يلهم كومبلينز وقبرو أو فقر بجنزب يجيلهم كومبلينز وقبرو دك تبعتين دك أدرسيهم إبلانين سلازي نحادة تفكر السب أب هيوتك عابي بوتا أب لبخاز اللو السب تفكره كم نفسك تفكره السب مسؤول علامات لك السب 10 قرشي 10 قرشي أو عمد كتف الكا زي كل نحر كويني ولكن ألوخ I don't know نتا عينة self respect لكن بتعمي زكرمن كم زي أنا عينة لك انستيو بتعمي خن تحفرة shame on you guys بونت shame on you explain مقبارا يدليكنني سق بزانا يلو معنتي midnight بزانا يلو معنتي ليتي زخوانة جيفت ندحر زي ما تسيكن ولا كارد ولا خون نخلي زي 5 قرشي كارد قال خون نخلي دلاك انت جوزو إزي فالنتاينز داي كسبت حالف تتصمم زخوانة نجر ندحر كاب عارك زي ما تسيك جني بلا كله بيا بليو نعاخن زخون بزحاتي محواتي معاري مسؤوم بك أم زي روب حدك انستيو دك تبعتيو حيكي قايت فلا ندحر زخوانة نجر زي سيدلكي إزي فالنتاينز داي تتصبي صباحا يا مشروع صباحا عرفت 10 صباح تتصبي منم نجر ندحر يفولت يوم حابشة فالنتاينز داي أيفولت إنهم حابشة فالنتاينز أيفولت إنهم قال كالو فولتو تخوينهم زي فولتو كالو فولتو معلت فقرات تخوين زي فلت أب عدنا يفلت الفرقان إتهم زفقرون ويتفقرهم ننحدهم يلاوت يوم جفتي نعيا يفقرنني ود أبل أمبر حابشة ودي فالنتاينز داي جفت أيفلت إني أكتب لا يتخلاني خن كندي رومانتيك حابشة دك تبعتي له نزفتو يقبر يوم أبلع لي خن زلوا فقر جنا بحق فقر سلزي كوني منم نجر زي قبر الكن اتناي بحق إذا فكرك جن بلا كان الله يقبر لنا سلزي أيتم مخني أنا ما بزو كومنت متيخن حابشة هم يقولون قلة كومي كونن نعاق سلزي فتوكي حبيبتي نعاق سلزي يفكركي مساخي زخون النجر مدب سلزي ريليشنشيب مساخة قبر ذي فنسخي دايخي جيزي محلفة راحيخي كم سلزي ريكي كم فكاريتو سلزي ريكي مرنا حادة تفكرو حادة ودي بلكن أرلوكم نحن تقال زفكرة وقالي بلكن أرلوكم أيكونن دون فالنتاين سي عمد حانتي جيسي بلكن أرلوكم سنبت دلايا يقبر الله بلكن أرلوكم دلايا يقبر الله مهنيتين التفكرة سبكم يخاتو قبر سلازي نفسخنا يتعشوا حابش خمزي بلون يوم قال مالتها كنت نورمال جير كنا يترايو بونتنا بحكي
ከምዝና ብነፃ ነብስኽን ኣይተሃብኦም ነዞም ሰባት ነዞም መወዳት እዚኦም ብነፃ ኣይተገልግሎኦም ነብስኽን ኣይተሃብኦም ናትክን ኢሞሽን ኩሉ ነገር ኣይተሃብኦም ብነፃ ዓለም ህንካን ሃባኒ ሓቀ ስለዚ ፍቕሪ ከሪኢኽን ክኽእል ባዕቲ ከምዚኦም ድሓበሻ ደቂ ተባዕትዮ ከምዚኦም ኢልክን ኣይተመኽንያሎም እንተደልዮም ካልእ ገብርዮም ሓደ ወዲ ሰብ ናይ 30 ቅርሺ ጊፍቲ ክበካ እንድሕር ዘይኮይኑ ብተዘዋዋሪ እንታይ እዮም ዝነግሩኽን ዘለዉ መሲልክን እቲ ንዓኽን ዝህቡኽን ናይ 30 ቅርሺ ጊፍት ንስኽን ን30 ቅርሺ ጊፍት ወርዚ ኣይኮንክን እዮም ዝብሉኽን ዘለዉ ማለት እዩ 30 ቅርሺ ንዓኽን ወርዚ ኣይኮንን ንስኽን ናይ 30 ቅርሺ ወርዚ ኣይግበአክንን እዩ 30 ቅርሺ እዮም ዝብሉኽን ዘለዉ ማለት እዩ ስለዚ if you really think about it it's very simple ማለት እዩ ንሓደ ሰብ ሕጉስ ክገብር እንድሕር ደሊኻ ቫለንታይንስ ዴይ in general ማለት እዩ ነፍቃሪትካ ወይ ነፍቃሪኻ ሕጉሳት እንድሕር ክትገብሮም ኮንካ ቀሊል ነገር እዩ ፍላወር ናይ 10 ቅርሺ ገዚእኻ ቸኮሌት ናይ 5 ቅርሺ 10 ብ15 ቅርሺ ናይ 15 ቅርሺ ዘይግባእ ን15 ቅርሺ ንኸይተውፅኡ ከይውፅእ ዝደሊ ኣፍቃረ ኣብ ልዕሊኻ ማለት እዚ ኣይተሓዝለይ ደኣ እምበር ኣይተሓዛለይ እምበር ፀላይኽን ሓቢብቲ ብጣዕሚ ዝፀለክ ማለት እዩ ስለዚ ንነብስኽን ብጣዕሚ ኣይትሕስራ ኣሕዋት ማዕረይ ረኣያ እዚ ኣሎም መዓልቲ ረኣያ ኣሎም መዓልቲ ምሸት ኣላ ሓቂ ፅባሕ ቫለንታይንስ ዴይ ረኣያ ወዓላ ሙሉ መዓልቲ ፔይ ኣተንሽን ግበራ ሕጂ ኣብ ዕርክነት ከለኹም ሕጂ ከምኡ ገይሩ እንድሕር ዘይሕንቅቕኪ ኢማጅን ፅባሕ ንጎ ተመሪዕኪ ቆልዑ ገለ መለታት ምስ መፁኸ እንታይ ይደግም ሽዑኸ ሓቂ ስለዚ እንታይ እዩ ናይ ብዓይኒ ገንዘብ ዘይኮንክን ክትሪኦ ደልየ ዘለኹ ብዓይኒ ክብረት ክትሪኦ ኣለኽን ዘኽብረካ ሰብ እዩ ከምኡ ዝሓስብ ማለት እዩ እዞም ሰባት እዚኦም ከዓ ኣብ ልቦም እንድሕር ዓብይ ቦታ እንድሕር ኣለዎም ኮይኑ ኣብ ልዕሊኽን ፍላወር ኣይኮነን ካልእ ህቡኽን ኣብ ዓመት ሓንቲ ግዜ ዘይኮነን ህያብ ናይ ፍቁራት መዓልቲ ፍቁራት ዘይኮነን ካልእ ግብአክን እዩ ሓቂዶ ስለዚ እዚ ከምዚ ዓይነት ንእሽተይ ነገራት ሓደ ወዲ ተባዕታይ ኣብ ልዕሊኻ ዘለዎ ስምዒት ወይ ኣብ ልዕሊኻ ዘለዎ ሓሳብ ወይ ኣብ ልዕሊኻ ዘለዎ ክብሪ ከመይ ምዃኑ ትፈልጠሉ መገዲ ዛሎ መዓልቲ ማለት እዩ መዓልቲ ፍቁራት ሓቂ እዚ ሰብዚ ናይ ብሓቂ እንድሕር መሪፅክ ኮይኑ ንቐፃሊ ናይ ብሓቂ ኣፍቃሪቱ ምዃንክ እንድሕር መሪፅክ ኮይኑ ናይ ብሓቂ ንስኽሲ ኣብ ልቦ ዓብይ ቦታ ዘለዋ ጓል ኣንስተይቲ ትፈልጥላ መዓልቲ እያ ማለት እዩ ንስኽ ኣብ ከመይ ክትፈልጥላ ኣክሽን ኖት ዘረባ ሃፒ ቫለንታይንስ ዴይ ገለ ኢሉ ቴክስት ስለ ዝገበረልክ ገለ ይኮንን ሓቂ ኣክሽን ዝበሃል ነገር ኣሎ ሓደ ወዲ ሰብ ብኣፉ ናይ ዝተዘረበካ ዘይኮነ እንታይ ይገብር እቲ ዝዛረቦ ዘሎስ እንታይ ይገብሮ ትዛረቦ ዘሎስ ኣብ ግብሪ ይርኤኒ ዶ ኢልክን ክትሓስባ ክትክእል ኣለክን ብጣዕሚ ኣገዳሲ ኣሕዋት ማዕረ ስለዚ እንታይ ኮይኑ ሓንቲ ኣፍቃሪኣ ፍላወርን ጊፍትን ገለ ክህባ ከሎ ንስኽ ግን ዘይግበአኪ ከመይ ስለዝኾንኪ ስለዚ ከምኡ ኢልክን ክትሓስባ ክትክእል ኣለክን ሙሉእ ገዛ ብፍላወር ክመልእልክን ኣለዎም ኣይኮንክን ዝብ ዘለኹ ቤዚክ እቲ ሓደ ኣፍቃሪን ሓንቲ ኣፍቃሪት ክገብረላ ዘለዎ እንታይ ቤዚክ ፍላወር ናይ 30 ቅርሺ ማለት እዩ ከምኡ ዘየግብር ሕልና እንድሕር ዘይብሎም ኮይኑ ይብለክን ኣለኹ ኣይተሓዛለይ ደኣ እምበር that's not love it's not love የፍቅሩኽን ዘይኮኑ ወይ ይፈትውኽን ዘይኮኑ እንታዮም ስምዒቶም መርወይ እዮም ዝጥቀሙልክን ዘለዉ ማለት እዩ ኣይተሓዛለይ ሓቂ ብምዝራበይ ንዓኽን ሓራይ ዘውፀክን ዘለኹ ሓቂ ብምዝራበይ ማለት እዩ ንዓኽን ንኸዳዓ ዘይኮነ ኣይዛረበክንን እያ ኣነ ደቂ ተባዕትዮ ብጣዕሚ እዮም ክሊር ኮምፕሊኬትድ ኣይኮኑን ተፍቂሮም እንታይ ትፈልጦም ኢኻ ዝፈትውካ ትኮይኖም ትፈልጦም ኢኻ ቀልጢፍካ ዝፀልኻ ትኮይኖም ቀልጢፍካ ኢኻ ትፈልጦም ስለዚ በዓልኽን ኣይተመኽንያሎም ኣሕዋት ማዕረ ንስኽን ደቂ ኣንስትዮ ፍላወር ኣይኮነን ካልእ ግብአክን ንሕና ዕንቆ ባሕሪና ኣሕዋት ማዕረ ከምቲ ንሕና ንሶምሲ ኣብ ሓደ ዓመት ፍላወር ክህቡ እንድሕር ዘይክእሉ ኮይኖም ሓንቲ ጓል ኣንስተይቲ እኮ ብዙሕ ፍቕሪ እያ እኮ ትህቡ ንወዲ ተባዕታይ ንሕና እኮ ኣብ ወዲ ተባዕታይ ሂወት እኮ ብርሃን እኳ ኢና ብርሃን ጥዋፍ ኢና ኣብ ብዘይ ጓል ኣንስተይቲ ሂወት የብሎም እዮም ስለዚ ንስኽን ንሂወቶም ብርሃን ጥዋፍ ኢኽን ማለት እዩ ብኸመይኽን ከምኡ ፍቕሪ ስለ ትልግሳሎም እቲ ናትክን ሶፍትነስ እቲ ናትኩም ሓልዮት እቲ ናትክን ፍቕሪ ደቂ ኣንስትዮ ለዋሃት ኢና ስለዚ እዚ ኩሉ ሓልዮትክንን እዚ ኩሉ ፍቕርክን ተርእዮም ን30 ቅርሺ ዘየግዝእ ክብሪ ኣብ ልዕሊኽን እንድሕር ዘይብሎም ኮይኖም I don't know ትውሳነ ናትክን ጉዳይ ግን
أنا 0 እንታይ እዩ ዝብለክን ዘለኹ you deserve everything guys. You deserve the flower, you deserve all the gifts at least once a year. እንድሕር ዝኽሉ ዘይህቦም ኮይኖም ይብለክን ኣለኹ እዚኦም ኣፍቀርትኽን ዘይኮኑ እንታይ ወሻሽምክን እዮም ማለት እዩ ብኢንዳይረክት ብዳይረክት ዘይኮነ ኢንዳይረክት ወሻሽምትን እዩ ወሻሽም እዚ ወዲ ተባዕታይ እንድሕር ከምኡ ዘይገብረልክ ኮይኑ ዘሎ እንታይ ማለት እዩ ክሳብቲ ንዕኡ ክሳብቲ ንሱ ዘፍቅራ ጓል ኣንስተይቲ ክሳብ ዝረክብ ዳ እዩ ምሳኽ ተፀጊዕ ዘሎ እምበር ኣየፍቅረክን እዩ ኣይፈትወክን እዩ ንዘፍቅራ ጓል ኣንስተይቲ ኣይኮነን ድ ፍላወር እምባ ጎቦታት እዩ ዝነጥር ስለዚ ኣብዚ ኮንፊዝ ኣይትግበራን ነብስኽን ኢትስ ቬሪ ክሊር ክብሮ ኣሕዋተይ ማዕረይ እዚኣ ትመስል ነብስኽን ኣኽብራ ነብስኻ ተኽቢርካ እዩ ወዲ ሰብ ከዓ ዘኽብረካ ማለት እዩ Thank you so much for listening. Here I have to ጽባሕ ክሳብ ትመለሰክን በብሰላም. Happy Valentine's Day to everybody. Bye.